کار شروع کا خپلوانونا علی شیر خدا لسکلن دے وعلی ما خو یو دین راوڑے ما خو یو پیغام راوڑے ما خو یو عقیدہ راوڑے دا علی وی عقیدہ دی سرا کم عقیدہ دی راوڑے دا او ازما دغ عقیدہ دا چھ لا الہ لگ شوق سروئے ٹھول دا دی دیوازو کی لا ما دا عقیدہ راوڑی چی نشتا مشکل کشا نشتا حاجت روا نشتا بچے ورکا ان کے نشتا سوک باران ورا ان کے نشتا سوک مرگرا وستن کے نشتا سوک مر ختم ان کے الا اللہ مگر یو اللہ دے بے ورت اشارہ ہوگا اے علی کم بوت چستا پلا دا عربو دا مشرکانو مشران خلق یو عادتو اغویت بے الہ ویل اوز دا دین باق اغیت الہ ویل ندی پکار اخو بوتان دی اخو دکانو نجور دی وعلی دی عقیدی تا تیاری کنا علی شیر خداوی زور تا تیاری ما وانذر عشیرتک الاقربین محبوبہ ستانیز دیخو استا خزامون نشتا چطور ورطا خبر وورے او خیدی نشتا چطور ورطا خبر نزدی وورے خودتر زامن دی نو علی دی دا بی لحب زامن دی اللہ سکت پلاو رویرو ندی دی تردی ابو طالب تردی ابو لحب ہاں اللہ پاک و تو خود جدی کسانو تا خبر شروع کر نبی علیہ السلام مبارک میں خاندان نہ خبر شروع کرا یار اس دی تو بتا سکوں چروٹائی باورتا حکم ٹول راجم اکل طعام دری سیرا اوڑی پیدا کرل وی گٹل اگین روٹائی برابر اکرا او خاص دا خپلوان راجم اکل خاص دانن جو زمونگا دین اثر نکی کنا ناغی یو مین وجدادا چھ مونگ تاسی توایو خپلے نکو خپلے نکو نو اثر نشتا بچے با منکے دا منکراتنا بچے دی آئیس کی منے کا گوان کے وعدو زویدی تلے بڑمو پیسی شندلی منے کا دا مکہ وزویا دا پیسی خزمانی پخاری ماں گٹلی دی دا پڑی تکلیف ماں گٹلی زویا تا پڑمانو جوڑا کری وانذر عشیرتک الاقرب نو دعوت با دا کم زینا شروع کورن بے جواب راکی دو کورنا دا کم زینا پیغمبر دے کم زنہ شروع کرا کورنا چھ خبر شروع شوا ایتا کردار ایتا بخبل کردار پیش کے دا امر بالمعروف نہی عن المنکر سرا اس زتا سے تویم چھ معاملات صحیح پکار دے امام ابو حنیفہ رحمہ اللہ اغیدہ سکڑی وش ما باندی کلا راغلا اغا سے نکم نظمہ دی خبری اثر اکو نیکو خبری اثر زکا انو کو چلتا ما دا ماچو سو ڈبے ورکڑے واپس چراؤڑو آگا من قسم لمحتاج کو اخبرن مرتبی قسم مخللو نو تا بانی اثر نکی وس نو تو ملامتا نہیں نا زمان خبر بانی سو عمل نکی دا اول زو آگا شے ما دا موچونا چی بدر تا خبر اوکڑا آگا سیزی ما نو اثر علکی گی چی داعی خبل کردار پیش کی